ہیلو جی، تو دوستو السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید تھی ڳئی۔ تاں اڄ تہاݙا بھرا کافی ٹائم بعد عید دی مار، عید الاضحیٰ سب توں وݙی عید، ٻال شال تیار تھئے تے میں کنے حاضر تھئے کہ بچو آکھے کہ یار تیں ولاگ بݨاوݨ بند کیوں کر ݙتے؟ کافی لوگیں مینوں پچھے کہ یار توں ولاگ بند کیوں کر ݙتی؟ تاں گائز اوندی وجہ اے ہے کہ میݙے کول تھیندے پئے ہن بغیر پڑھے ہوئے امتحانات۔ او امتحانات کتنی کلاس دے ہن؟ 11ویں کلاس دے امتحانات ہن، جیندے وچ میں ہک دفعہ وی کالج کائنی ڳیا، ہک دفعہ وی کائنی پڑھیا۔ ایں وجہ تھوڑی دیر ولاگ تھوڑے بند کر ݙتے ہن، اپݨے چینل کوں تھوڑے جیہے ٹھڈا کیتے جو بھی، تاکہ اڳلی ویڈیو دا ساݙو انشاءاللہ 1 ملین کراس کیتی ونڄے۔ تاں وی بچو، کیا میݙی اے عید والی ویڈیو 1 ملین کراس کریسی؟ ہاں، چپ ہن تاں کائنا کریسی۔ باقی ویور چشمہ ٻالیں دا کھسی کھڑا۔ تو ٻال حاضر تھئے، ماشاءاللہ خوبصورت چہرے، ہائے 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 ہائے، کاجل کنوں بھریے ہوئے، ہائے، ہنے تے کیا ہی بات ہے۔ عید تاں ہوندی ہے ٻالیں دی بابا، عیدی شیدی چوکھی کٹھے، مال شال پیسہ شیسہ ہے، ہیں؟ بھائی ساری ماری 50 روپیہ کٹھا کیتی۔ تہاݙی عیدی چوکھی ہے، کڈھو تسی، ہاں؟ اے مطلب گھمدیاں ودو، بندے کٹھے کریندے ودو کہ کوئی کتھاں ملے ہو، پھر عیدی گھنو۔ ایویں ڳالھ ہے۔ سئیں ہوݨی۔ اوہو، سئیں ہوݨی تاں وقتی دا ماری کھڑے۔ لڳدے ہنے وقتی۔ ہاں؟ ہائے وے کمال، خوبصورت چہرہ یار۔ ہائے ہائے ہائے، اے تاں اپݨے سئیں ہوݨی ہن۔ سئیں ہوݨی دی شکل ایویں ہے جیویں لیلے تے چشمہ چڑھیا کھڑا ہوندے۔ جیویں لیلے تے چشمہ ایویں نا، سئیں ہوݨی اوویں لڳدے کھڑے۔ چیک تاں کرو۔ اے جیڑھا چشمہ تے اے جیڑھا منہ۔ باقی ویور بچے خوبصورت عید انجوائے کریندے ودن اپݨی، ماشاءاللہ، اللہ سئیں انہیں کوں خوشیاں ݙے۔ باقی جیڑھے بندہ ساری عمر اچ آندے تاں عید کوئی راہندی نہیں۔ باقی اڄ دا ولاگ انشاءاللہ زیادہ مزیدار تھیوݨ والا ہے۔ ولاگ زیادہ لینتھی کائنا ہوسی۔ ولاگ انشاءاللہ، انشاءاللہ گھٹ بݨیسوں تے انشاءاللہ تہاکوں انجوائے کرویسوں۔ باقی چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ As soon as possible Sheri Khan family 10K strong تھی ونڄے، 10K تھی ونڄے۔ باقی ملدے ہیں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت۔ چھوہر شودی کوں کیوں نہیں ویندے؟ ایݙے ݙیکھاں۔ عید دا پیغام ݙیوݨ چاہے میݙے ویورز کوں، کیا آکھݨ چاہندی؟ چشمہ لا تے آکھ۔ ہن پہلے چشمہ لا، ولا میݙے ویورز کوں پیغام ݙے، کیا آکھݨ چاہندی ہے؟ جی لکشمی جی، چل ہݨ پیغام ݙے میݙے ویورز کوں، کیا آکھݨ چاہندی؟ آکھ عید مبارک۔ ہن میݙے ویورز کوں آکھ عید مبارک۔ اچا اچا آکھ، اچا اچا۔ عید مبارک۔ بس عید مبارک آکھسیں۔ اللہ سائیں تہاکوں خوشیاں ݙیوے، اللہ سائیں تہاکوں ڈھیر ݙیوے، اللہ سائیں تہاݙیاں قربانیاں قبول کرے۔ ایویں آکھ، دعا ݙے۔ اللہ سائیں تہاکوں ڈھیر خوشیاں ݙیوے۔ ایہو کوئی ݙیوے؟ ہاں؟ باقی ویور کافی خوبصورت بچن، باقی ملدے ہیں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت۔ ویور، گھر دے وچ کجھ مہمان ہیں، جیندی وجہ توں اساں ویندے پیوں کوئی شے گھنݨ، یعنی کہ انہیں کھواوݨ، آخر عید دی مار ہے۔ تے تھوڑی جی دیہاتی عید ایویں ہوندی ہے، تے پچھوں ݙٹھے وچ تساں کوئی اپݨا گھر، کوئی اپݨا کم کار کریندا ودے۔ اتھاں عید دی اتنی کوئی خاص خوشی کائنی ہوندی۔ باقی ڄلدے ہیں، ول ملدے ہیں۔ ایک نایاب شخصیت، السلام علیکم۔ السلام۔ احمد صاحب، ویڈیو اپݨی بݨدی پئی ہے، عید مبارک۔ خیر مبارک۔ ماشاءاللہ، گھر توں ٻاہر خوبصورت طریقے دے نال کھڑے ہیں تاکہ لوگ آوݨ میری عید ملن ٹپدے ہوئے۔ ٻیا سئیں احمد صاحب، ٹھیک ہو؟ اللہ دا شکر۔ کیویں گزردی پئی عید؟ اوکے تے۔ گوشت دے تیارے ہن، کوئی شاپر ماپر کٹھے کیتے ہوئے؟ ہاں؟ کیا وجہ؟ میں کھاندا ہی نہیں رہے۔ آخر کٹھا تاں کریندے۔ باجرا کھاؤ سی، وہ آ میں کرے سی۔ اچھا۔ ہاں۔ گرمی عروج تے ہے۔ سجھ کوں چیک کرو، ہیں؟ سوا نیزے تے کھڑے سی۔ ہاں۔ اجاں سوا نیزہ، قیامت نہیں پتہ لڳی۔ نا؟ ہاں۔ باقی ملدے ملا تھوڑی دیر بعد۔ میری دکان تک۔ اوکے، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ تے گائز، بھرا میݙا اپݨی عیدی دی بوتل گھنݨ ڳیا کھڑے۔ کافی کھڑے تے خوش تھیا کھڑے۔ ٹورا، ٹورا بھائی۔ ماشاءاللہ، بوتل لڳ۔ پچھوں جیڑھا تساں بھنڈر the view ݙٹھے، یعنی کہ جیڑھا گوشت بݨدا پیا، اے میں آپ اپݨی خود دی بھنڈر ہے، میں تہاکوں تھوڑا جیہا ویو ݙکھاوݨ ڳیا ہم۔ باقی انشاءاللہ ایک کم کرݨ توں بعد تہاکوں اتھے the view ݙکھیندے، گوشت کیویں بݨدے، کیا تھیندے، قربانی آلی مار کیویں گوشت ونڈیندے، کیویں لوکیں دا رش ہوندے، جیڑھا کہ گوشت کٹھا کرݨ آندے نے اپݨے واسطے شاپر ماپر چا تے، او تاں میں وی چا تے وینداں۔ باقی اپݨا وی ویو تہاکوں ݙکھینداں۔ باقی انشاءاللہ انجوائے کریسو ولاگ، ولاگ نال جڑے رہو۔ باقی لو you. Guys, ٻاہر تساں ݙیکھ سڳدے ہو، ماحول کافی زیادہ گرم ہے، عوام کٹھی تھئی کھڑی ہے۔ تے عوام کیوں کٹھی تھئی کھڑی ہے، کیڑھی وجہ توں کٹھی تھئی کھڑی ہے؟ کیونکہ مال ڳئے بݨ، اے ٻال ماشاءاللہ شاپر ماپر بھری کھڑے، کیڑھے کیتی؟ ہیں؟ شاپر چیک کرو، جیباں اپݨیاں بھری ودن، جیباں شیباں اپݨیاں بھری ودن، نکلے ٻاہر۔ وی آئی پی طریقے نال رش لڳا کھڑے، لوگ میں شہر دے وچ ویورز، یعنی کہ شاپر ماپر چا تے ہر کوئی دے گھر، لیکن اتھاں گھر والے شاپر خود چا تے گھنݨ آندے۔ ہاں، بھائی یار، کیا پتہ تہاݙی کم کر۔ اے میں تہاکوں دری کنوں اتھوں ویو ݙکھاواں، اے چیک کرو۔ اے بھاڄی پئی ہے تلدی، پتہ نہیں تہاکوں اتھوں نظر دا پئی ہے، اے چیک کرو۔ اے رش ہے، باقی تہاکوں اڳلی اپڈیٹ ݙیسوں، کجھ گوشت اساں اکٹھا کر گھنوں، باقی ملدے ہیں۔